ادھر کا میں امراداری کنگے ہما حلاداد جی ہما ہاں جی بالکل گران نہادی سر انچو آسمانہ رستہ کے غریبی مالک ورد ورا کے سامانہ چی ہم ریجتا یک نیمگا بے روزگاری اور دو میں نیمگا گران نہادی کراچی جو بعض دکانہ اودہ شکرے اگر میں یک سیری گب بجریں یک سیری کچھ روچ پہلا یک ست پنجے بابو ہگا بیتا بلے انو اشی سرا پنچ کلدار گیشی کدگے کی یک ست پنجا کلدارا باب ہے گئی اگر میں گب بجرے جمعہ والا روچا ہول سیل سرا شکر نہاد بیتا یک ست سیو چار کلدار بلے انو ہول سیل سرا ہم شکر نہاد جو استے یک ست چل کلدارا سر بوتا مالو کے گوشگی کہ پہلے چھی بے روزگاری اور دومی نبگا اشا انچو گران نہادی کو تا کہ پہلا وما گوشت تو مرغا چی ریجتگی بیتگی پدما دال سرات کی ش دال ہم مہنگا کو انو کے موتی چوکانا شکر و نان وارینی چاہوں نان وارینی ایشا شکر نہاد ہم گیشی کو تا اگر ما گب بجنی پاکستان جتا جتائی دا مگا شکر نہاد گیشی کنن گتا اگر ما گب بجنی حیدرآباد کوئٹہ ملتان فیصل آباد ادا ہم شکر نہاد گیشی کنن گتا کہ ادا شکر یک سیری اگر ما گب بجنی یک سیری یک ست پنجا کلدارا باز ورک بیگی اگر میں حیدرآباد گب بجنی کہ کچھ روچ پیسرا حیدرآباد شکر نہاد یکسد اشدہ بیتا انو یکسد 20 بازورک بہ گئی ملک کے بعضی دمگا جو استی شکر نہاد گیشی جو ریت استی بڑھ جائے اگر میں سوات گب بجنے سواتا انو شکر جو استی پہلا سستا بتا بلے انو شکر نہاد سواتا ہم گیشی بیتا سواتا جو شکر نہاد یکسد چلو چار کلدار آواز ہورک بہ گئے مالو کے گوشگی کے پہلا ہی چی اچو گران نہاد یا چی میں زندگی عذاب بتا یکی میں مردمان روزگار نہ مل لگے اور دومی اشی کے گران نہادی صرف گران نہادی کا لگے چی گوشنتی ادھر گتا سرکار گوشہ موری ہم نواز کے ماں چو گزارا کریں گے یکنی مگا بے روزگاری اور دومی نے مگا گران نہادی اشانہ اچ احساس دے کہ گران نہادی چھ قدرہ بہ گی انو ایشے شکر قیمتہ ہم اضافہ ہوتا جی بعض منتوار ہمائے گوش گند کے کراچی وڑا بعد دمگاں کشکر نیادہ گیشی کنک بتا ہائی سببا مرچی سیر شکر 150 پنچا بابو گائیں